السلام علیکم، میں حاجی محمد تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ہمارا وسیب ولاگ۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہیوے، سبسکرائب کر گھنو تے ول شروع کرینے اڄ دی ویڈیو۔ ہݨ میں ویندا پیاں اپݨے سوہݨے کوٹ سلطان شہر۔ اے ملیر میݙا کھڑے تے اے موٹر سائیکل۔ موٹر سائیکل تے مرچاں لݙیاں کھڑن، کجھ چینے ہیں تے جیڑھے کوئی کوٹ سلطان چھوٹا موٹا کم ہے او وی کرینے ہیں، تہاݙے نال شیئر کرینے ہیں۔ جو لے کھول، رسا کھول۔ رسا کھول، ٻہݨ دی جاہ نہ بݨسی کملا۔ توں کݙے ویندا پئیں اوئے؟ میں دکان تے۔ کھول، اچھا کھول۔ اے اتھوں ایݙو کھول اوئے۔ ہݨ اساں ٻیٹ کجی دا کوٹ سلطان والے روڈ تے ودے ہیں۔ اے روڈ بݨدا پئے، ٻہوں عرصے بعد اے روڈ بݨدا پئے، خوشی دی ڳالھ ہے۔ تے انشاءاللہ ایں روڈ دی ویڈیو بݨیسوں، لیکن ایں ٹائم میں ویندا پیاں کوٹ سلطان۔ اتھوں ہݨ پٹرول پمپ توں اساں پٹرول سٹویندے پئے ہیں، جیڑھا ٻیٹ کجی دے روڈ دے درمیان کھڑے تھیا پٹرول پمپ۔ اے مشیناں کھڑیاں تھیاں، روڈ بݨدا پئے۔ ایݙو ڈرم۔ اے سئیں ساݙے کوٹ سلطان روڈ the machine کھڑی وے تھئی۔ روڈ بݨسی وت چساں۔ اے اساں پٹرول پوا کے نکتھے وینے ہیں سرگانی ہاؤس۔ مرچاں ݙیکھ۔ ہاں۔ کیا؟ ݙسا۔ توں جو ہے۔ تیری۔ نہ کر، 10000 میکوں آکھے نے۔ اوئے، 10000، 100 بورا میں چوڑا ہے، میں منگدے رہ ڳئے 10000۔ کمیشن ہے، وکدے منڈی ہے، 700-800 روپیہ کمیشن۔ من۔ اچھا، تول تاں سہی، تول تاں سہی۔ مکدے ہیں تیرے نال۔ میں ویڈیو وچ کھڑا، میں تک پتے کیمرہ جو ݙی کھڑا۔ لایا استاد، توں کھڑا کیوں ہے؟ توں لایا، توں لا آئی دے۔ ہݨ تاں میں آیا کھڑا مرچاں ویچݨ وپاری کن۔ کنے استاد؟ 20 کلو تھیاں پئن۔ اے ݙیکھ اے مویا۔ ہاں، ریٹ مکا ہی میرا۔ ہاں۔ استاد، تیرے پیسے دی ویڈیو نہیں بݨدی پئی، سارا کم ہی ہوئے۔ ٹھیک ہے، مہربانی، ڳݨ ہوئے۔ پیسے ڳݨ۔ کتنے بݨے؟ اے تنگا شنگا ہوندے واپس؟ کائے نہیں ہوندا۔ میکوں ریل نہ آکھن تنگا گھن آ ولا دالے۔ اوئے۔ کیا تے کھڑے وے؟ تہاݙی ویڈیو بݨیندا پیاں۔ ہاں۔ اچھا، ہݨ میں ویندا پیاں، بھرا میݙا دکان تے آیا کھڑے با، جیڑھا چھوٹا موٹی ڳالھ آئی، کم دھندا آئی، اساں کر گھدے۔ تے ایں ٹائم میں ویندا پیاں، شام تھی پئی، گھر ویندے ہیں۔ تے ول انشاءاللہ نیکسٹ جیڑھا کم ہے، اساں او تہاݙے کوں شیئر کریندے ہیں۔ اے ساݙے شہر کوٹ سلطان دا مین روڈ ہی وے۔ اے مین روڈ دے ویو ہن، ٻہوں ہی خوبصورت لوکیشن ہے۔ سٹور توں گھدی ٻیٹھے ہیں دوائی، اے اکھ دا قطرے تے او نونہال ہے۔ استاد پیسے ݙسیسیں؟ تھٻا نہیں ݙسݨا، مہنگائی کھاندی ہے۔ 230، 230۔ کتنا بݨا؟ 230، 330، 330۔ استاد، اے تاں خسارہ آندا پئے، اے گھنو بقایا ساکوں ݙیو۔ اساں ٻیٹھے ہیں سٹور دے اتے، کوئی دوائی گھنݨی، اکھ دے قطرہ، تے او گھن گھن تے ولا اساں ڈائریکٹ گھر وینے ہیں۔ اتھائیں ویڈیو دا کریندا پیاں اینڈ۔ ہݨ اساں کوٹ سلطانوں تھی کے ولے وینے ہیں۔ اڄ 5-7 ہزار روپے دی پھٹیک لڳ ڳئی ہے، 5-7 ہزار خرچی وینے ہیں۔ تے اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے، سپورٹ کرو تے ویڈیو کوں لائک ضرور کیتا کرو۔ اڄ دی جیڑھی وی روٹین ہے میں تہاݙے کول شیئر کر ݙتی ہے۔ تے ایں ٹائم میں اجازت گھندا پیاں، اللہ۔